اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم. پیارے بچوں السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. میں آپ کا استاد محمد اکبر لون ٹیچر یو پی ایس ملباغ زون لنگیٹ. تاکہ بچوں اس سبق امیک عنوان امچ ہیڈنگ بولو بچوں. یہ نظم ات نظم من آز اس پرن شاباش گوبل پیج نمبر 52 کرو تھی. یہ دویمہ جماعت خاطر ات بہ تھی تھو توجہ. شاباش گوبر کڑوا سو پیج نمبر 52 یت من ابو آیا انار لایا سب بچوں نے مل کر کھایا. بولو بچوں کیا کھایا انار. بولو بچوں کس نے لایا ابو نے. گبرو تھو سو نظر. ابو آیا انار لایا انار لایا انار لایا. سب بچوں نے مل کر کھایا. سب بچوں نے مل کر کھایا. بولو بچوں کیا کھایا انار. بولو بچوں کس نے لایا ابو نے. تھو سو نظر دپان یہ ابو آیا. ابو ونان مالس. ابو آیا انار لایا. انار گو دان. ابو آو یم کیا وون انار. سارویو بچو کھو رلت ملت. بولو بچوں پت سوال کران بولو بچوں کیا کھایا. کیا کھو تہ گوبرو. اس کھو انار. ونو سا گوبرو بولو بچوں کس نے لایا. ونو سا گوبرو کمی اون. یہ سا اون ابون. شاباش. بے پرواہ پھر ابو آیا انار لایا سب بچوں نے مل کر کھایا. بولو بچوں کیا کھایا انار. بولو بچوں کس نے لایا ابو نے. پت امی آئی. کس آئی وہ امی آئی. امی کیا گئی ممی ہے اس تھی ونان چھو امی مٹھائی. ام کیا آئی مٹھائی لائی. اچھا سب بچوں نے مل کر کھایا. یہ کھو سارویو رلت ملت کھو سارویو بچوں. سب بچوں نے مل کر کھایا. شاباش. بولو بچوں کیا کھائی. بولو بچوں کیا کھائی. کیا سکھو تہ کیا سکھو مٹھائی. مٹھائی سکھی. اچھا سکھی مٹھائی. بولو بچوں کس نے لائی. بولو بچوں کس نے لائی. امی نے. شاباش گوبر. وچھو اصل مزدار کیا چھو. امی آئی مٹھائی لائی سب بچوں نے مل کر کھایا. بولو بچوں کیا کھائی مٹھائی. بولو بچوں کس نے لائی. کم سن امی نے. یا سن ممی. شاباش. ماجی اس تس ماج ونان. اتھے کنن یت مزن ام پت پرو بیاکھ. ماما آیا انگور لایا سب بچوں نے مل کر کھایا. بولو بچوں کیا کھایا انگور. بولو بچوں کس نے لایا ماما نے. دپان ام پتہ گو گۄڈٕ تھاو مٲلۍ سُنٛد پتہٕ آو ماجہِ ہُنٛد. وۄنۍ کُس آو واو ماما. واو
मामा मामा आया, मामा आया। अंगूर अंगूर लाया अंगूर लाया। सब बच्चों ने सारे भाई बच्चों, सब बच्चों ने मिलकर खाया, बोलो बच्चों क्या खाया, बोलो बच्चों क्या खाया, क्या सीखो। अंगूर का ना करो, अंगूर गए दच। बोलो बच्चों किसने लाया, वने करो किमोइन। बोलो बच्चों किसने लाया, किम सन करो अंगूर। दच किमोइन, मामा ने। मामन शाबाश। गोबर आज पर बस ये बे थो तवज्जो मे कुन कि यथ मज वन चीज ओन यह खेव रलित मिलित। गो ओनुक अनार गई दन, तम पे आय आन मिठाई कम मम्मी, तम पे आव अंगूर कम ओन मामन। गो सारी चीज खे रलित मिलित। यह गोबरो हिसाब कहान कर याद अत पत पको ब्रो कुन। तुझा बोझा मे कत यहां तु याद करू तम पे पको ब्रो कुन, पत पो बे नव हिसाब कहान। बी खुदा सवाल दियो इजाजत। अस्सलामु अलैकुम।